بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. واو زبر و واو زبر و ميم زبر ألف ما ميم زبر ألف ما و و ما ما وما اكتر هو وما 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 يا ابي ولا الف زير اي الف زال اي اب اس دبے میں زال کے ساتھ الف ہے زال کے ساتھ الف تو الف کو لمبا کرنا الف کو لمبا کر زال زبر الف زا زال زبر الف زا اي اي زا زا لمبا کرنا لمشا اذا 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 تین بار پڑھیں پھر پڑھیں اذا اذا تانی زا اذا اذا زا إلا إلا لا چلیں آگے جی سین زبر سا یہ بند سین زبر سا واو زبر الف وا واو زبر الف وا سا سا وا سا وا پہلے اکیلا پڑھنا وا وا اب ملائیں سوا شاباش ملیں جی تین بار سوا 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 شاباش آگے جی کاف پیش کو کاف پیش کو لام زبر الف لا لام زبر الف لا کو کو لا کو لا تین بار کو لا کو لا کولا کولا شاباش آگے جی کاف زبر کا کاف زبر کا میم زبر الف ما میم زبر الف ما کا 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 ما کا ما تین بار کا ما کا ما کا ما اونچا پڑھے نا کما شاباش آگے جی قوف زیر کوئی قوف زیر کوئی کوئی موٹا کرنے ہو کوئی کوئی نون کوئی کوئی نون زبر الف نا نون زبر الف نا کوئی کوئی قوف موٹا پڑھنے ہو کوئی کوئی نا اونچا پڑھیں گے کوئی نا اینا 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 جی آگے اینا شاباش آگے بازیر بی بازیر بی میم زبر الف ما میم زبر الف ما بی بی ما ما بی ما تین بار بی ما بی ما بی ما بی ما آگے جی جیم زبر جا جیم زبر جا زا زبر الف زا زا زبر الف زا جا جا زا لمبا کرنا جا زا جا جا زا نہیں یہ پڑھیں زا جا زا جا زا تین بار جا زا جا زا جا زا آگے جائیں دال زبر دا دال زبر دا دال زبر دا دال زبر دا عين زبر الف ا عين زبر الف زا ا دا دا اب اکیلا ا اب اکٹھا پڑھیں دا تین بار دا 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 شاہ لام زبر لا
لام رب لا یہ دعاؤں کو والی کیا ہے جناب ہا ہا کے ساتھ الف الف لام زبر لا لام زبر لا ہا زبر الف ہا زبر الف ہا لا لا ها لها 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 رمز لها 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 چلیے آگے جی لام زبر لا لام زبر لا نون زبر الف نا نون زبر الف نا لا لا نا لنا تین بار لنا لنا اگے حمزہ زبر ا حمزہ زبر ا لام زبر الف لا لام زبر الف لا ا لا ا لا ا لا ا لا چلیں جی الا الا اگے جی خو زبر خو خو زبر خو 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 موٹا پڑھنا خو خو لام زبر الف لا لام زبر الف لا خو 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 موٹا پڑھیں خو خو لا لا ملا خو لا خو لا خو لا خو لا خو لا صاحب آگے دے سواد ہے سواد زبر سو سو زبر سو سواد موٹا پڑھنا سو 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 فا زبر الف فا زبر الف سو سو فا سو فا تین بار سو فا سو فا سو فا دال پیش دو دال پیش دو عین زبر الف ع عین زبر الف ع دو دو ع تین بار دعا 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 یا زبر یا یا زبر یا شین زبر الف شا شین زبر الف شا یا یا شا الف یا شا یا شا تین بار یا شا یا شا یا شا ماشاءاللہ حمزہ پیش او حمزہ پیش او تا پیش و تو تا پیش و تو او او تو او تو ہن گول کریں او تو سیدھا او تو او تو او تو او تو آگے جائیں جی زا زیر زی زا زیر زی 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 سی ڈی آئے گی زی نون پیشوا نون نون پیشوا نون اوپر دیکھیں سبق جنا زی زی نو ملائیں زی نو تین بار زی نو زی نو زی نو چلیں جنا آگے کاف پیش کو کاف پیش کو کاف آرنگ پڑھنا ہے کو لام پیش والو لام پیش والو کو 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 آپ نے ایسے انگلی پر رکھوا دیا بس کو کو لو لو اونچا بنا جائیں گے کو لو کو لو تین بار کو لو کو لو آگے جی سین پیش سو قاف پیش و قو قاف پیش و قو سو سو قو سو قو قو سو قو سو قو چلیں سو قو سو قو ہا پیش ہو ہا پیش ہا پیش ہو دال پیش و دو دال پیش و دو ہو ہو دو لمبا دو تین بار ہو دو ہو دو ہو دو اب نون پیش نو نون پیش نو ہا
हैप्पी, हा के साथ ये वाव है, हा के साथ वाव, वाव को क्या करना है लंबा, हैप्पी शुआ हू हू हू, तीन बार नू हू नू हू नू हू, अगे जी नून नू हू, अगे रोज बर ضاد بيش وادو ضاد بيش وادو رو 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 مدى بنا رو لو رو رو دو دو رو دو رو دو تين بار رو دو رو دو رو دو چلی قاف زیر قوي قاف زیر قوي قوي قاف مدى بنا قوي قوي فا بيش وافو فا بيش وافو قوي قوي موتا قوي قوي اگه فو فو اب ملائن فوزو اوپر دیکھو قوي قوي فو فو قي قي فو قي فو تین بار قيفو تین ہے دال پیش دو دال پیش دو عين پیش واعو عين پیش واعو دو دعو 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 تین بار دعو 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 عين زبر ع عين زبر ع ع ميم بيش وامو ميم بيش وامو ع مو ع مو تین بار مو اکیلا پہلے پڑھنا ع مو تین بار عمو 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 بر با بر با نون زیر یعنی نون زیر یعنی با با نی نی با نی آرام سے جنا جلدی نی نا نی پہلے اکیلا پڑھے نا نی اب میرے با نی با نی تین بار اونچا بڑے نہیں جنا بانی بانی با کو نہیں لمبا کرنا بانی بانی اگے جی تازہ برتا تازہ برتا قوف زیر یا قوی قوف زیر یا قوی تا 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 باری گئے تا تا قوی تا قوی ملائے تا قوی تا قوی تا قوی تا قوی لام زبر لا لام زبر لا فازير يا في فازير يا في لا لا في لا في تين بار لا في لا في لا في صاد زبر صو صاد زبر صو صاد مٹا پڑھنا صو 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 فازير يا في فازير يا في صو صو صاد مت پڑھنا صو صو في صو لمبا نہیں کرنا صو في صو في صو في صو في واو زبر وا واو زبر وا صاد زير يا صي صو زير يا في وا وا ادھر دیکھیں وا وصي حمزة زبر أ حمزة زبر أ خوزير يا خوي خوزير يا خوي لدك أ خوي أخوي أخوي نون زبرنا نون زبرنا بازير يا بي بازير يا بي اوپر دیکھنا سبق نا نا
ن ن النون كلها ن ن بي نبي تين بار نبي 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 آجي جناجي واو زبر وا واو زبر وا فازير يا في فازير يا في وا وا في وا في تين بار وا في وا في وا في غوين زبر غو غوين زبر غو اونچا پڑھیں گے غو غوين موٹا بھی غو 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 واو زیریاوی واو زیریاوی غو غو وی لے غووی غووی اوپر دیکھیں گے غووی غووی تین بار غووی آگے جائیں روز برا روز برا بوزیر یا دوی بوزیر یا دوی رو رو انچہ رو رو دوی دوی رو دوی رو دوی رو دوی رو دوی